بسم قويتانا إيسوس كرسوس بسم أبون بسم منفس قدوسن حد أملاخ بسم سلاسي زالعالم سلاسي فتوى سدرا قدوسان سدرا أملاخ همي صنعتا سلام فتاري مسخولاتنا يخون أنا حوكم دحناية سلام أملاخ مسجد لو ما عنتي حيزو لكم زمس أخو بزعبة تأيتيلنا كريستياناوي بقعت لبل كخوني مالتي كريستياناوي بقعت حدا كريستيان بقعي كبهال تخوينو هامي عينت بهاري تهالي ويو بقعي لبهال حدا كريستيان لبل كنرئينا مالتيو همنا أملاخنا سنة فقاد مالتيو ناي مستر بعلوانا مسترو يجلس لنا أملاخنا بعلو يحجزنا بمجمريا تاريخ قلت تاريخ يكالعلو لكم ناي مجمريا تاريخنا لغون نحدا وطاني كريستيان تاريخ خوني مالتيو وطاني مالت جماري كريستيان مالتيو نحدا جماري كريستيان نحدا وطاني كريستيان تاريخي مالتيو زي تاريخ زي نا مجمريا تاريخنا الناس وطاني كريستيان حدا معلتي ناب حدا أبو ناب بقو أبو ناب أبات نساء ناب بو ناب أبات نفسو مالتيو يخدمو أبو مخروني إلو يتيقوم مالتيو النازم أبو يمخروو ناس أولو سرعات نأملكوت هيوت ناس سجدت هيوت نانسهنا هيوت نقدسنا هيوت هاميل خامل نبر خلو ينقروا مالتيو الناس وطاني كريستيان زنقر زي صابعو بتحقواز تقبيلو دسيلو نا كريستوس فقري مسيطو مالتيو بنا كريستوس فقر تقاصيلو لبو زي لمخر ومخري ناب تكبار موعل جميرو مالتيو ناب تكبار موعل جميرو نا صلوت هيوت ناي سجدت هيوت ناي أملكوت هيوت ناي صلوت ناي لمنا زي نا سجدت ناي قدس قربان ناي سوءاي محاز جميرو مالتيو أنا حدا معلتي سوءاي هامي غير خام لتحز بدم غيرم سلو نغرو سوءاي حيزو مالتيو أنا زوت أنا كريستيان سوءاي مس حازة حلم حاليمو أنا نقول قيدنا وزام أبات نفسه أبا لما أنتس دس لي الحلم حاليمة بقع مالتي يلو عايز ودي إلهم كمسيلهم بقع خادو هالشي إلهم تايخ حاليم خاي لما واي أبا ناي بيت السبي حاتياتكو إنا رأخو حديرة لما أنتي نحفتي حاتيات نحوي حاتيات نأني حاتيات ناي حفتني حاتيات نبحقوي حاتيات نخلهم خفاءاتهم حاتياتهم بدلهم نار أخوة حديري لو مالتي زوم بوتايلهم موتيلكم زودي جنايخا يبقع خاي استخد خالأي سؤايته خدستي تسألي لهم كاوز اللي على بقعة تاني إلو قريمو تاي يوم لو إلو الشيلو تعزيزو خيدو سؤاياتي مالتي سؤاي مساعتي لا رأي مرأي جميرو خالأي حلم مسحالما رأي مسرعي ناقوي لا نوزوم بوتو مليسو مالتي أبوي أبيتي لما وهزما بقعي لهم إيش زوديه بقعيقا إيش تاي بمتايقا بقعيقا استنقرني لما لوم ما يفلأي بقى نبي تسوي حاتيات بتشاي خوني نعلم كله حاتيات نعلم كل حاتياتي نار أخو حديرة هزما بقعي لهم أي زودي هزم جنايقا بقعقاي خدستي دقيم خاص اللي دقيم خاصو آياتي لما مالتي نا دقيمو سواياتيو للا دقيمو صولت مصلاي مش جمره مبل سالساي تايري تيلنا تمليسو حلم مسرأيه رأي مسرأيه تمليسو ناوزم أبو تمليسو ماشي مالتي أبوي حقكم يقوم يبقى عقيلو زودي تايد خاري خايلما أنا الرأخو ما ناي حاتيات كم بنشتني جميرة اسكاب غزيل سرح هو حاتيات كله يو ناترين حديرو سويلة نبخو خوي حديرة بقى من يخون كدحنني من يخون كابزو سيقول يدحنني إلو بخيو مالتي تنسيو لو ما أنت ملو حاتياتي نرى خوي حديرة يلو مالتي تايلو مزوم بوتيلنا زوم بوتايلو موتيلنا مالتي زوم أبو نفسي زودي هزي خابق عقابل هذه خابق عقايلهم مالتي إن كريستيانو بقعت لبهال نحوخ حاتيات مرأي منا قلنا خمسة خالو سب حاتيات مرأي وإذا ما نعلم كل حاتيات مرأي ليخونس أرى كريستيانو بقعت مالت حاتيات خامرأي أيو حاتيات خامرأي أيو أو حو خالو أو بعل خالو قرفت ليوس أخاس نحوخ قرفت توصص نهامي غير خات خيري نمي جمرك بعل خالو وص مسحف قدس مالتي إن كريستيانو بقعت انتاي تيلنا كريستيانو بقعت مالت حاتيات خامرأي بدل خامرأي سلا بدل خام مصصات سلا بدل خام منبخاي سلا بدل خام منبعيو بين ناس حاتيات نارأخا مفراد يغوني ناس حاتيات منارأخا من مصداق يغوني
ክርስቲያናዊ ብቕዓት ሓጢኣትካ ምርኣይ ማለት እዩ። መጀመርያ ነጥብና መጀመርያ ታሪኽና እዚ ታሪኽ እዚ ክኸውን እዩ ማለት እዩ። ካልኣይ ታሪኽና ንሪኦ ኣባ መቃርስ ምስ ኣባ መቃርስ ዝተተሓዘ ታሪክ ክኸውን እዩ። በረከቱ ኣቦና ኣባ መቃርስ ናዚ ቅዱስ ትርምተኛ ኣቦ ናዚ ትርፎተኛ ኣቦ መነኮሳት ናይ መቃርስ በረከቱ ይሕደረና እሞ ሓደ ደቀ መዛሙርቱ መፅኡ ናብ ኣባ መቃርስ ከምዚ ኢሉ ሓቲትዎ ማለት እዩ። ክርስቲያናዊ ብቕዓት ክነብር ደልየ ኣቦይ ምስ ክርስቶስ ክነብር ደልየሲ እንታይ ክገብር ኢልዎ ማለት እዩ። ከምኡ ኢሉ ሓቲትዎ ኣባ መቃርስ እንታይ ኢልዎ ምስ ክርስቶስ ክትነብር ደሊኻ ክርስቲያናዊ ብቕዓት ክትነብር ደሊኻ ክርስቲያናዊ ህይወት ዲኻ ክትነብር ደሊኻ ኢልዎ። እዎ በልኸ ድሞ ንዞም ምዉታን ፅረፎም ብእምኒ ደማ ደብርየሎም እቋዕዮም ኢልዎ። እሺ ኢሉ ንዞም ምዉታን ከይዱ ኣቱም ለይትረብሑ ኣቱም ጽድቂ ልበሃል ለይብልኹም ክፉኣት ሓጢኣተኛታት በደለኛታት ዓመፀኛታት ክፉኣት ሌባው ሰረቕቲ ናበለ ጸሪፎም ማለት እዩ። እና ተመሊሱ ኣቦይ ጸሪፎ እዮም ኢልዎ። እንታይ ኢሎም ካ እሞ ኢልዎ ምንም የበሉኒ ምንም የመለሱለይ ሓንቲ ነገርም የመለሱለይ። እሺ በል ደጊምካ ከይድካ መጉሶም ወድሶም ኢልዎ። ከይዱ ደጊሙ ኣቱም ቅዱሳን ሓንቲ ሓጢኣት ለይብልኹም ሓንቲ ክፍኣት ለይብልኹም ንጹሃን በደል ለይብልኹም ቅዱሳን ክቡራት ልተባረኩም ናበለ ኣወዲስዎም ማለት እዩ። እና ተመሊሱ ከይዱ ናብ ኣባ መቃርስ ኣቦይ ወዲሶዮም ኢልዎ። እንታይ መሊሶም ምልካ እሞ ኢልዎ ምንም የመለሱለይ ኢልዎ። በል ምስ ክርስቶስ ክትነብር ተደሊኻ ክርስቲያናዊ ህይወት ክርስቲያናዊ ብቕዓት ተደሊኻ ሓሙታን ኩን ሰብ ክጸርፈካ ተሎ ኣይትመልሰሉ ክርስቲያናዊ ብቕዓት ሰብ ከወድሰካ ተሎም ልብኻ ሓፍሓፍ ኣይበል ኣይትሓጎስ ደስ ኣይበልካ ክርስቲያናዊ ብቕዓት እዚ እዩ ኢሉ ኣምሂርዎ ማለት እዩ። እና ክንደይኖት ኢና እስቲ ብቻ ታሪክ ምፍላጥ ለይኮነስ መሰረታዊ ትምህርቲ እዩ ሞዝ ትምህርቲ እዚ ምስ ህይወትና እስቲ ነነጻጽሮ ንሓውና ሓጢኣት ዲና ንርኢ ንዓለምና ሓጢኣት ዲና ንርኢ ናይ ሰብ ሓጢኣትና ረእና ድና ንማጻደቕ ወይስ ሓጢኣትና ርኢና ኢና ንሓዝን ሓጢኣትና ርኢና ኢና ተጸጺትና ምስ ኣምላኽ ክንተዓረቕ ንምኩር ወይስ ናሰብ ሓጢኣት? እዚ ሕቶ እዚ ንኹላትና ይኹን ማለት እዩ። ካልኣይ ነጥቢ ምስ ክርስቶስ ክንነብር እንደሊ ዲና እወ እዩ ክኾን መልስና ብርግፀኝነት። እሺ ምስ ክርስቶስ ነብር ደሊና ክርስቲያናዊ ህይወት ክንነብሮ እንደሊ ዲና እወ እዩ ክኾን ናይ ኩላትና ናይ ክርስቲያን መልሲ። ክርስቲያናዊ ብቕዓት ክንነብሮ እንደሊ ዲና እወ እዩ ክኾን ልኽእል እና ክርስቲያናዊ ብቕዓት ክንነብር ተኾይና ክንደየኖት ኢና ክንደየኖት ኢና እስቲ ምስ ህይወትና እስቲ ነነጻጽሮ እዚ ታሪክ እዚ ሰብ ክጸርፈና ተሎ ክንደየኖት ኢና ለይ ንምልስ ወይስ ተመሊስና ኢና ንጻረፍ ካብ ናይ ሰይጣን ናይ ሰይጣን ይገድድ ወይስ ንሳ ብሓኽልተ ጸርፊ ናይና 4 ዕጽፊ ኮይኑ ኢና ንምልሶ ማለት እዩ። እስቲ ምስ ህይወትና ነነጻጽሮ። እሺ ሰብ ከወድሰና ተሎ ኸሺ ሃመይ ልብና ደስ ደይብሎ ይኾን ይሕጎስ ደይኾን ውዳሴ ኮንቱ ፈተውቲ ዲና ና ውዳሴ ኮንቱ ሰባት ዲና? እስቲ ምዝ ታሪክ እዚ ንረአዮ እስቲ ነነጻጽሮ ህይወትና ታሪክና ባህሪና እስቲ ክንልውጦ ንሞክር። ንሓደ ክርስቲያናዊ ብቕዓት ባህሪ እዚ እዩ ማለት እዩ። ንሓደ ክርስቲያናዊ ለይምብቓዕ ባህሪ ድማ ብተጻራሪኡ ይኾን ሎ ማለት እዩ ኔጋቲቭ ማለት እዩ። እና መጽሐፍ ቅዱስ ምልዝዘና እሱ እዩ አንቀጽ አውጻን ልበሃል ታይቴልና ንሱ እዩ ስለ ክርስቶስ መንከራ መቕባል ዝምጽ ሓንቲ ጉንጭኻ ክጸፍዕካ ተሎ እዚ ሓንቲ ጉንጭኻ መሊስካ ኣቦ ልብል እዩ ማለት እዩ። እና ክርስቶስ ትእዛዝ እዚ እዩ ብውፃን ልብለና እዚ ህይወት እዚ እዩ ማለት እዩ። ና ክርስቲያን ክዳኑ ዝትሕትና እዚ ክኾን ነይዎ ማለት እዩ። እና ክርስቲያናዊ ብቕዓት ልብል ኣርእስና እዚ መስል ነይሩ ማለት እዩ። ኣብዚ ያእኽለና እሞ ሰብስክራይብ ለይገበርኩም ሰባት ግን ደጊመ ሰብስክራይብ ገበሩ ናበልኩም ክጭኽጭኸኩም እየ። ግዴታ እዩ በቃ ሰብስክራይብ ደሞዘና ማለት እዩ። ናይ ደሞዘይ ሰብስክራይብ ተገይርኩም ለይ ደሞዘይ ግን ኣለኹም ማለት እዩ። ላይክ ሼር ኮሜንት ምጽሓፍ ጽቡቕ እዩ ፍቶይ እስቲ ንረአዮ ደይ ችግር የውሊኮ ኣነስ ብዙሕ ይርአየና ናዝሙት ቪድዮታት ናመዳራት ቪድዮታት ንዓለማዊ ቪድዮ ክትሪኦ ተለኻ ቪው ብጣዕሚ ልዓለ እዩ ማለት እዩ። ውልደ ሰይጣን ብጣዕሚ ብዙሓት እዮም ማለት እዩ ግዜና ማለት በቃ ላዕሊ እዩ በቃ ና ሰይጣን ተኸተልቲ ኢና ንበዝሕ ማለት እዩ። ቪዎም ብጣዕሚ ልዓለ እዩ ሰብስክራይቦም ብዙሕ እዩ ብሚልዮናት ሰብስክራይቦም በቃ ላይኮም ሼሮም ኮሜንቶም በቃ ልዓለ እዩ
ንመንፈሳውያን ግን እንታይ ኮይኑ ወሪዱ እና ክርስቲያን ወይ ቤዛኹም እዚ ነገር እዚ ችላ ይተውልዎ ማለት እዩ ሰብስክራይብ ግበሩ ኣብዚ ጽልሕለይ ማለት እዩ ስብሐት ለእግዚአብሔር